سلام فتوات تختتل تحميت يوب channel حجوين كمودرو أزانيتن أزاناقعتن فيديوهات مس أفزي يخدون نحبوش كومنت تسحيزلكم مزي الله سناي مكتتال ذا فيديو قدنا مرايكم لايك جبرو ويلكم لكم كومنت صحفو شير بلو سبسكرايب كم زغبركم كا أرجعوا إذا حاولاسي كم زرع أخمو ناتو قام عندي فريزلو حجوين حنت فيديو الناس زاربيو لا يزلو تبير أيوة حب شيء أبكم من تأكل يوم كا لقم عميله نبغى قبل لا تسمعنا ودي لا هو في السوق سمعنا انت قاعد تظن لا تخويف لين انا كنت باغن مسافر فتي بير سبزي واحد مسافر بيفتح سبزي بلا هجرك انغاش مصوات طاو يبلل እዚያስ ነገሽ ሸሞን ተብሄርከን ከውን እንዳደረናስ ሓውናኻ ናብ ዓስራይ ብሄር ከደይባ ይብለን መምህር ማጆር ትግርኛ ዘይማሃረ ተማሃራይ ከምዚ አኺኒ ይዝተር እዚ ሕጂ ከመይ ጌርካ መርቕ ክነግር ትልእኾ ገዛ ምልኢ ጥርሻ ይፈልጠ ጽቡቕ የረን ሰብ እዚ ሒዘ ኣለኹ ኣነ ከምኡ እንዳገበርናስ ከነላ ግብእ ኣነ ኸመን እዚ ትብሲ ሒዘ ኣለኹ ካብ ነዚ ክትርጉም ልበይ ዝመልቕ ክልተ ግዜ ገቦም ባሴራ ደይፍካ ምውራድ ይሕሸን كندز سبت وديو انت عينت نفس مايندينير نايز سمعو زترد انتلو حدا ناي بعدا وقامقا كم زمان خكايز حس مجمريا اتأخلي اب افكا زلو حتى دحرت زاره ግን እዛ ትግርኛስ ሓንቲ ክንዳ ሓሙስ ክንሳስ ትርጉም የድሊ ያለ ማለት ዲ ወላ ቢአይረ ክርድኦ ፈቲነስ አቅቢጭን አንተ ዘን حرامሲ ናይ ኩሉ መጠርነፍ ይዘለውን እዚ ነፍሰን ከምዚ اخلي امشى معير كتطرنفو طرنيفن طرنيفن ليدا غلا عينت قنجوجو يلن زخدا زلو اسكا غدا سحق عاونا حنت فيديو حزنا مصيلو فيديو رايوا حب شيء اب كومنت يكول يوم كا انا حكم لقم بلا نبخم قبل اوز غودنا كلن نريان زلنا دق انستيو سب قرصي واو غلن بلن زلناس لك خمرج مطرنف غيرني اب كبد ሰዎች የሆነ ነገር በሉ ጅንሱ ጠቦና ቦርጭ ጨምሮ ነው አሁንማ ሱሪ በየጊዜው መግዛት ሰለቸኝ አሉት አይቅርብኝ እዚህ ቤቴ ቁጭላለሁ እንት ጀግንቲያ ትዘኝ አዎ ይሄንን ነው መጋዛው ያን ሁሉ ልብስማ ጠበበኝ ብዬ አልጥልም ይፉዘመን አልፎ ደስታችን እንዲሽን ቅጥ ማለት እየተቻለ ደግሞ ምቾቱ እንዴት ነው ደስ የሚለው ምንም አያጨናንቅም ከፊት የለ ከኋላ የለ እንኳን ቦርጭ ቀርቶ ሼፕ ራሱ እንዴት እንዳሳመረልኝ አቤት ውበት ሱሪማ አሁን ሌላም ሰው ጨምራለች ሱሪ ጠበበኝ ብሎ 10 ሱሪ በየጊዜው ከመግዛት በአንድ ሱሪ ዋጋ ይሄንን የመሰለ ሼፕ ገዝቶ እስከ መጨረሻው ፏ ማለት መፈልጉ ሰዎች መደወል ብቻ ነው ፋሒሎም ዝነበሩ ስጋ ተጠርኒፎም ከምዙ ናይ ጡብ ረጂ ናይ ከብድ ረጅውን እንዮ ናይ ማዓንኮር ረጅውን እንዮ አታት ሃይማዓቱ ምን ይዝመነው ዘህዝ ግዜ ናይ ሓቀይኩ አፍቱ በቃ አፍቱ ጎደና ዝርኤን ንርኤን ዘለናስ በቃ ከምዝ ዝተጸረባ ዝመስላ ደቂ ኣንስትዮ እንዋ ልክዕ ከምዚ ለካስ ረጅና ግበርክን ይኸን ፓ አረ በመድሃኒ ያለ በረደቂ ኣንስትዮ አታ ዘይተምጡ ግድ የለን በቃ ጠራኒፍክን ሰብ ቅርጽ በቃ
كمأ مدامي أبغى أخذكم كلا زولدت لحمي تمثل كتوت خلاقن دحريتن كرميتن وتر يا وين حناس ألنا رينا قدف قدا سحاب مستير عيتوت دحر نداتا قبابلا شر كيولها هاي كيو معناته يوصل مستير قدا سحاب ناي تشابال انيو موسخي ملي حنقركا نحنا لين شطي يلي زين قزيلن الشرب برقي يبلن تنكل يبلن يزبل قشهفتو እና برق زيبلن نقدمت ولا بقشرم برق يبكنا እንደዛ ነው ንቕሑ ወዳተይ ዘዘሓበጠት ቆልሕ ክትብሉ ዓይንሆም እትሕምሙ ዋይ ገዛ ስሓቅ ሲንግል ምዃን ሽግር እዩ ዳለአን ደዳሓበጣ ቆልሕ ክትብል በቃ ስረ ዘይትፈትዋ ከነጥንስ ሃይ በላና ሓላስ ጨው أوي زي كم زنا جبران كأنت زخنا كندش بزهبنا بدحريت كنن كدمت كنن زي فلت صحف جوارالو وتبلو بلو راي علمان أرشي كأنت نادوي إيش أنا أدنو مخانو أغريبة أجن مالا تيسي بروسسو كابنا أوروبا نوي السحاق زي في الجزاء انكو عفلو بالكها عند حلكس ما تعرف زاد عند برو كش مسحب شيء تسحق انت لهم نزا فيديو لايك جورو نزا channel حدثت زهونكم كا سبسكرايب جورو نخيط مدبنا نقصل جايز ما جام حبش ايركم الكاندي اذا حونها 5 ريو زلهم السبايسي يماساسلو دم زولا حقي يماساسلو دم اسكت فيديو رايوه حب الشيء بكومنت يقول يومك بحر خريمنا اذا ما زي مثل تريهم دلهم كل تسعات ازيم زفاتو خلت فقرات يمنا كم زي تريهم دلهم دما شكرنا زغنا قول عولي دمنيو اذا بدحريت برحق تريو دلهم ما يحيز زل دما نايت جزا وارديا وي دما زعنا اينا ياو زم فقرات زيم زي مثل قول عشكرنا زغنا قول عولي دمنيو توارديا ونجن كصبا معات ان مرو مسكي الزغلعة وردي أنا مخان تسفلو استايل نايز وردي يختل عدما يهب كازودي عبيها سرح بوخ حز الرزا نايب أحد أقول أما تغلعس نتوردي عايز مثل نقهة العلا نتوردي أن رأيته هذا أتوردي نصهم لهم عركني أنت هم كم سيرك وردي سرح قتيمته بعند دنجاي هلت أوف دي زبال تمام كنت حسوا لي خاص فرحكا نايت واردي زي سبل أكيد تابل كذا تكسر زواريا جن كلت تطعم له بتحرى جنزب بتحرها ولا أذن سركاس كلن أمثيلن كم زي أتولدن سبع نير جن رجس أنيارها ودت واردة كنا نتوالع تشريت لكن الرجال يصير كم صباغ ما نعاها كاملة صباغ ندخل تمقيلك
እምበርከስ ፍትዋ ተኸታተልቲ ሓሜት ቲዩብ ቻነል ነሎም ዘዳለኹም መደባት እዞም ዝተዓዘብኩሞም እዮም ነይሮም ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ተስፋ ይገብር እምበርከስ ነሎሚ ዘስሓቐትኩምን ደስ ዝበለትኩምን ኮመንት ኣብ ኮመንት ጻሓፉ ደስ ዝበለትኩም ኮመንት ኣብ ኮመንት ጻሓፉ ሰሰናዩ